مەيلى قانداق بىلىم بولسا بولسۇن، بۇ بىلىمگە ناھايىتى بەك كۆڭۈل بۆلگەن ئىسلام دىنىمىز. تەبىئىي پەن ۋە پەن-تېخنىكا بىلىملىرىگە ئوقۇشقا ئۈندەيلى، چۈنكى بىزنىڭ مىللەتنىڭكى بۇ خىل بىلىملەرگە ئىنتايىن ئېھتىياجى بار. خەلقىمىزگە، ئۆزىمىزگە ۋە مىللىتىمىزنىڭ ئوقۇش ئىشلىرىغا كۆڭۈل بۆلەيلى، قېرىنداشلار. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. ھۆرمەتلىك ئەزىز مۇھتەرەم جامائەت، بۇ ھەپتە بالىلىرىمىز مەكتەپ باشلىدى. ئۇندىن كېيىن مەركىزىمىزدە ھەم دەرس باشلاندى. بىز بالىلىرىمىزغا قاتتىق دىققەت قىلايلى. مەيلى تاپشۇرۇقلىرى بولسۇن، مەيلى مەركەزدىن بېرىلگەن تاپشۇرۇقلار بولسۇن، بۇنىڭغا بەك دىققەت قىلايلى. چۈنكى ۋاقىت ئۆتەۋېرىدۇ. ۋاقىت ئۆتەۋەرگەنسېرى بالىلار چوڭىيىۋېرىدۇ. ئۇ ۋاقتىدا نەتىجىلەر ياخشى بولماي قالىدۇ، كۆڭلىمىز يېرىم بولۇپ قالىدۇ. بۇنىڭغا قاتتىق دىققەت قىلايلى. بۇ ھەقتە بىزنىڭ دىنىمىزدا مۇشۇ مەيلى قانداق بىلىم بولسا بولسۇن، بۇ بىلىمگە ناھايىتى بەك كۆڭۈل بۆلگەن ئىسلام دىنىمىز. بۇ ھەقتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھەقتە بىر ھەدىسى بار. ھەممەيلەن كۆپ ئاڭلايمىز. العلم ينتفع به دەيدىغان بىر ھەدىسنىڭ بىر پارچىسى. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۇ قىسمىدا بىراز توختىلىمىز. دىنىمىزدا شۇنداق دەيدۇكى، بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن قىلغان ئەمەللىرىنىڭ ھەممىسى توختايدۇ دەيدۇ. ئەمما پەقەتلا ئۈچ ئىش بار، ئۇ ئۈچ ئىشنى قىلىپ قويغان ئادەمنىڭكى ئۇ ساۋابلىقلىرى، يەنى ھەسەناتى، ساۋابلىرى قانداق قىلىدۇ؟ كەپ تۇرىدۇ. ئۇنىڭ بىرى بىر بىلىم دەيدۇ. علم دىكى تەنۋىن بۇ يەردە ئەرەبچە بىلىدىغان قېرىنداشلار بىلىدۇ. تەنۋىن تەنكىر ئۈچۈن دەپ قويىمىز بالاغەت ئىلمىدە. بۇ يەردە بۇ قانداق ئىلىم بولسا بولسۇن، ھەر قانداق ئىلىم بولسا بولسۇن، بۇ ئىنسانىيەتكە مەنپەئەتلىكلا بولسا، بۇ ئىلىم قانداق قىلىدۇ؟ بۇ ئىلىمنىڭ ساۋابى، ئەجرى ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ قانداق قىلىدۇ؟ پاتېنت ھوقۇقى بۇ ئادەمنىڭ قولىدا بولىدۇ. يەنى بۇ ئادەمگە قانداق بولىدۇ؟ نەسىۋىسى كەپ تۇرۇۋېرىدۇ دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز بالىلىرىمىزنى ھەر قانداق ساھەدە، بولۇپمۇ تەبىئىي پەن ۋە پەن-تېخنىكا بىلىملىرىگە ئوقۇشقا ئۈندەيلى، چۈنكى بىزنىڭ مىللەتنىڭكى بۇ خىل بىلىملەرگە ئىنتايىن ئېھتىياجى بار. ئىجادىي بىلىملەر، مۇشۇنىڭغا بالىلىرىمىزنى تەشۋىق قىلايلى ۋە تەرغىب قىلايلى، چۈنكى مىللەتنىڭ بۇنىڭغا ئېھتىياجى بار. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ بالىلىرىمىزنىڭ ياخشى ساھەلەردە يېتىپ چىقىشىغا بۇ گوللاندىيەدە نۇرغۇن پۇرسەتلەر بار. بۇ پۇرسەتلەرنى قاچۇرماي، بىز قولىمىزدىن كېلىشىچە بالىلىرىمىزغا ياردەمدە بولايلى. قۇرئانى كەرىمدە بىرىنچى قېتىم كەلگەن بۇيرۇق نېمە دېسە، اقرأ، ئوقۇشقا ئاللا تائالا بۇيرۇق قىلغان. ئۇنىڭ ئۈچۈن بىز بالىلىرىمىزنى ئوقۇتايلى ۋە ئەتراپىمىزدىكى خەلقىمىزگە، ئۆزىمىزگە ۋە مىللىتىمىزنىڭ ئوقۇش ئىشلىرىغا كۆڭۈل بۆلەيلى، قېرىنداشلار. ھەتتا قۇرئانى كەرىمدە فاعلم أنه لا إله إلا الله. بىرىنچى قېتىم بىلىش لازىم. ھەر قانداق نەرسە بىلمەي تۇرۇپ قىلغان ئىبادەتنىڭمۇ ئەجرى بولمايدىغانلىقى، بىلىشكە دىنىمىزدا ناھايىتى تەرغىبات كۆپ. ئۇنىڭ ئۈچۈن بىز بالىلىرىمىزنى، ئۆزىمىزنى يېتىلدۈرۈش ۋە بىلىم ئېلىش، بۇ ھەقتە بىز بىرىنچى قىلىدىغان ئىبادەتنىڭ ئەڭ بېشىدىكى نەرسە بىلىم ئېلىش ۋە ئوقۇش. بۇنىڭغا قاتتىق دىققەت قىلايلى. ئاللا بالىلىرىمىزنى ئىنشائاللا ياخشى نەتىجىلەرنى كەلتۈرگىلى ئاللا مۇۋەپپەق قىلسۇن. بىزلەرنىمۇ جانابى ئاللانىڭ ئالدىدا شۇ بالىلارنى ياخشى تەربىيەلىگەن مۇسۇلمانلارنىڭ قېتىدىن قىلسۇن. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.